بوتا۔ او بتل ہما وقتا کہ زبان جوڑ بوتا، اگاں ما بلوچی زبان ءِ گپا بجنیں، گڑا بتل رواج گتا۔ پیریں پیش زمانگا پیرزال، کماشاں درستاں بتل یاد بوتا، وتی ہر گپ ءِ سرا بتل گوشتا۔ دگہ بتلے ما بوشا چہ دیدگاں ساہ دوستریں۔ اے یک بتلے، ایشی معنی ہمیش انت کہ دیدگ چم مردماں دوستاں، بلے ساہ زیادہ دوستریں۔ اے انو ہما وقتا گوشگ بی کہ یک مردمے ترا گیشتر چہ دومی ءَ دوستر بی، تو آ مردما تو ڈائریکٹ آئی ءَ گوشت نہ کنے، بلے بتل ءِ ذریعہ، بتل ءِ وسیلہ تو آئی گپا جنے، تو وتی گپا ہم دومی ءَ گوشت کنے۔ ہمے واسطہ مئے بلوچی بتلانی مزنیں گنجے دیما اتکا، کتابی شکل ءَ چاپ بوتا۔ و اے حوالہ مئے پروفیسر ہم کار کتا، واجہ غلام فاروق بہ بی، ڈاکٹر رمضان بامری بہ بی، دگہ بازیں مئے شخصیتاں اے حوالہ کار کتا و بتل دیما آورتگاں، انچو کہ میر گلزار خان مری بہ بی، آئی ہم کار کتا، واجہ غوث بخش صابرہ ہم کار کتا و بتلانی گنج کتابی شکلا دیما آورتگاں۔ بلے انچیں بازیں بتل انگا ہستیں کہ پیریں کماش مردمانی دل ءِ توکا ہستاں، آہاں رکیں، آہاں دیما آرگ، آہاں کتابی شکلا آرگ ضرورت ہستیں کہ نو ہمے ہاترا بتل ءِ حوالہ ما گوشاں کہ بتل یک انچیں جملہ ای کہ آئی ءِ واسطہ پژدریں بلاہیں معنی بدنت۔ آ بلاہیں معنی دنت۔ گوشاں کہ بلوچی ءَ اردو ءَ گوشنت کہ دل کے دل کو راہ ملتی ہے، مطلب مہرا چہ مہر بیت، یہ گپ بتلے ہستیں۔ کہ دلا چہ، بلوچی چہ دلا چہ راہ انت۔ ہمے وڑا ہر زبان ءِ توکا اے چو استاں، چو کہ بلوچی استاں، انگلش ءَ، فارسی ءَ، اردو ءَ، پشتو ءَ، براہوئی ءَ، دراہیں زبان ءَ بتل وتی جاگہ معنویت دیاں و آہانی مزنیں معنی است انت، آ زبان ءَ وش کناں۔ دگہ یک بتلے است انت کہ گوشت جنک ءَ گوش گپت نچار ءَ۔ اے ہوں یک بتلے، آئی پشت ءَ بیک گراؤنڈے است انت کہ ما گوشت سر و سوج کو وتی جنک ءَ، بلے جنک انچو سمجھدار، انچو زانتکار نہ، بلے نشار ءَ آئی گپ زرتاں۔ نو گوشت، گوشت جنک ءَ گوش گپت نشار ءَ، اے حوالہ یک بتلے۔ او اے حوالہ اگاں بچارے ما بتلانی بازیں شعر بوتگاں، کلاسیکل شعر بوتگاں کہ آ ہم بتلی رنگا دیما آرکاں، انچو کہ بیر بلوچانی 200 سالہ لسے ہاہوگے دو دتانے۔ حالانکہ اے شعرے، بلے بتلی رنگا شعر دیما آتکا۔ ہمے وڑا شے مرید ءِ شعرے، مہرے چین، ایک ٹیلیفون، ٹیلیفون بعد ما مجلس ءَ دیما بریں بتلے بابت۔ جی، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، چون واجہ، جوڑ وش ئے؟ جی واجہ، خیر وش ئے، طبیعت جوڑ ایں، ٹھیک ٹھاک ئے، سلامت بات ئے واجہ۔ اللہ ترا سلامت بکا۔ اور مرچی بتل ءِ حوالہ ءَ شما گپ ئے۔ او مرچی او سرحال ما بتل، ہاں جی واجہ۔ او ہرچ زبانی ہستے نا، عربی ءَ مثل گوشنت، او مثل۔ عربی مثل گوشنت، او۔ او، گوشی بغینا عون لگینا فرعون۔ ہاں۔ یعنی ایشی ما ترجمہ کناں، گوشی ما مدد واسطہ لوٹائیں تو منی واسطہ یک فرعون ہی بنے۔ ہاں۔ اے بھی مثل ہے نا۔ ہاں، بتل او ہے۔ پدا مثل باز، بچا، ہما شارٹ ورڈ گوشگ بی نا، ہاں۔ بلے باز ہما مزنیں معنی مزنیں معنی مثل۔ داں۔ او تو ہمینچو گوشت کنے بکاں۔ اور منا یک بلوچی بتلے منا سک وش بی۔ بس بوشی۔ گوشی، یعنی مطلب، ما جانور نام منا سو بسرا نہ لوٹا بگرا، بلے ہاں۔ گوشی، اشتری بی بی دور بچار۔ ہاں، اشتر بو دور بچار، او۔ او، پورے بکا بارے تو۔ ایشی دومی بند ہمیش کہ ہر مبو سرمبا مچار۔ جی، جی، جی۔ او۔ تو یہ باز مطلب، یہ مزنیں معنی داں کہ، او۔ او، مزنیں معنی دنتے۔ او مرچی کہ اور، اشتر دور چاری نا، اشتر ببو دور بچار، مطلب، جہلا مچار او۔ یا کسانی چیزا مچار۔ آرے کار او، ہمشی، آرے سر جہل لے نا، یہ بتل دیما آتکا، او۔ ایشی ملائیں معنی ہستے، جی۔ جی، اردو ءَ گوشی، جیسے کرنی ویسے بھرنی، ہاں۔ ہاں، یہ ہوا آسمان سے گرا کھجور پہ ہٹکا۔ ہاں۔ یعنی سرے سرے کامیڈین بتل بھی ہستا۔ ہاں، یہ کہاوت ہما ہستا۔ مردم، ہاں، اش کنتے کدی نا۔ ہاں۔ جی، آسمان چی کپتا پدا ہٹکا ہما درچکے اچھے نا ہاں، لٹکتا۔ ایشی معنی ہمیشی کہ بہرحال، اتی گپا دیما برا کہ یک مزنیں مصیبتے تو کپے پدا دگہ مصیبتے توکا کائے۔ مطلب آسمان سے گرا کھجور میں اٹکا۔ جی۔ جی، گوشی بچہ گود میں اور ڈنڈورا شہر میں۔ ہاں، یہ بلوچی بتل ہستے ہو، یہ اردو ہم ہستے ہو، ہاں۔ فارسی ہم ہستے ہو۔ ہاں، بہرحال من شمئے ٹائم زیادہ نزوراں اور وش وش گپ و تران بہ گئے۔ اللہ شمارا کامیاب بکا۔ تھینک یو منتوار۔ مہربانی واجہ، ہاں، تئی لک منت، مدام تو مراگشا چا قطر ءَ، عبدالحمید صاحب، تئی لک منت۔ ہمے وڑا بتلانی بابت ءَ گپ بوگ ءَ کہ بتل ہر زبان ءِ توکا است ءُ مئے کلاسیکل شعرانی بازیں بند بوتگاں، خاص کر ملا فاضل ءِ، جام درک ءِ، ءُ جوان سر بگٹی ءِ، مئے کلاسیکل آہانی مصرع یا شعرانی بند ہمینچو خوبصورت بوتاں کہ بتلی دروشم ءَ دیما اتکگاں ءُ مروچی زمانگ ءَ بتل رواج گتاں۔ ہمے وڑا بتلانی حوالہ ءَ پنت و نصیحتی بتل ہستاں کہ آہانی توکا نصیحت ہستیں، پرچہ کہ بتل یونیورسل ٹروتھ آں، مطلب عالمی حقیقت آں، آ 100 درصد راست آں، آہانی توکا یہ بدی نیستیں کہ آ غلط باں۔ و ہر زبان توکا ہستاں، ہمے وڑا بلوچی توکا ہستاں، آ لفظ زبان پرک بی، بلے آہانی توکا اے وڑیں پرک نہ بی۔ انگلش ءَ ما ساری گوشت کہ پروورب لفظ کارمرز بی، گالبند کارمرز بی، اردو ءَ کہاوتے ہم گوشاں، مقولہ ہم لفظ، گالبند کارمرز بی اردو ءَ۔ تو لازم اے دراہیں زبانانی توکا بتلانی وتی یک بساتے، وتی حیثیتے۔ تو ہمے وڑا بتل، اگاں ما لہتیں حوالہ بتل کا بسیں، گولو حرام انت، آپش کے لار انت، اے یک بتلے۔ ایشی معنی ہمیش انت کہ مردم گولو ءِ گوشت ءَ وات، بلے یک سوتے تیار ہے، سوتا بعد پدا ہمے موضوع سرحال شرپداریں اشکنوکاں، چاروکاں بتل ءِ بابت ءَ کہ بتل چچو اہم ہے، ایشی بابت ءَ شما وتی اہل لیکہ درشان بکنے، بیا اے اشکنیت اے سوتا۔ جی۔ دلبر تئی شہرا چہ من دور رواں، دلبر تئی شہرا چہ من دور رواں، چکاں تئی چماں ترا رخصت کناں من سرگراں، چکاں تئی چماں ترا رخصت کناں من سرگراں، دلبر تئی شہرا چہ من دور رواں۔ تو منی جدائیا مگری مکن گم، چو منا تو دل نہ بے ارساں تئی چم۔ تو منی جدائیا مگری مکن گم، چو منا تو دل نہ بے ارساں تئی چم۔ گریتا من دعائے کتا، من بہ باں تئی قسمتا، جلدی من کایاں ترا گوں وت براں، دلبر تئی شہرا چہ من دور رواں۔ دلبر تئی شہرا چہ من دور رواں، چکاں تئی چماں ترا رخصت کناں من سرگراں، دلبر تئی شہرا چہ من دور رواں۔ من دلا نہ پروشاں تئی دوست بہ منا، چون کناں مجبوراں من چے کت کناں۔ من دلا نہ پروشاں تئی دوست بہ منا، چون کناں مجبوراں من چے کت کناں۔ ہر کسی گپا مزور، من تئیگ باں ضرور، تو دلا زانے من بس تئی دلبراں، دلبر تئی شہرا چہ من دور رواں۔ دلبر تئی شہرا چہ من دور رواں، چکاں تئی چماں ترا رخصت کناں من سرگراں، دلبر تئی شہرا چہ من دور رواں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مراگش دیما روگا ایں۔ مئے شرپداراں اشکنوک و چاروکاں مئے موضوع بتل و بلوچی بتل بابتا کہ بتل چچو ارزشت داری زبان واسطہ و بتل گوشگ پائدہ چیاں۔ ہمے وڑا مئے پیریں کماش و زال بہ بنت یا مرد بہ بنت، آہاں بتل باز یاد اَنت، بلے بلوچی ورناہاں بتل بے ہیال کتگاں۔ بلے بتل زبان ءِ خوبصورتی ءِ براہداری واسطہ سک المی انت، پرچہ کہ یک دراجیں قصہ بیان کنگا چہ یک جملہ یا تو یک گپی بتل شکل بگوشے، آ بلاہیں میسج کلہی سر کنت۔ من لہتیں اگاں میسج بگاں، کور پہ سوج ملتان ءَ روت۔ یک بتلے کہ مردمے اگاں چیزے دمبا کپی گڑا آئی ءَ لازم وڑے نہ وڑے ءَ درگیجی۔ مار مہ مریت، لٹ مہ پروشیت، اے ہم بتلے، بلوچی ہم استیں، اردو ہم شنگ، کہ سانپ بھی مر جائے، لاٹھی بھی نہ ٹوٹے، بلوچی ہم استیں گوں۔ اشی اگاں بچارے کہ ما ہم گوشت کہ بیمار مردماں، پیریں مردماں چادر لمبا، پیریں مردمانی گپاں چادر لمبا بند۔ ایشی مقصد ہمیش کہ پیریں مردم یا کماشیں مردم تجربہ کار آں، آہانی زند توکا مزنیں تجربہ بوتا۔ تو لازم آہانی گوشتگیں گپ آ ستا کرزاں، آ باید مردم آہانی سرا عمل بکن۔ خدا نہ گندے، قدرتانی گندے، یہ ہم بتلے کہ آئیے مزنیں معنی دستیں کہ اللہ تعالیٰ تو مردم نہ گندی، بلے آئی قدرت چپ و چاگرد ہستن، بلوچی بتلے بلائیں۔ دگہ یک بتلے اشنگ، تو منا بگوش ملا، من ترا گوشاں حاجی۔ یہ ما یکے دومی تعریف کنگیں۔ اے بابت ءَ گوشی۔ او ہمے وڑا دگہ بازاں بتلے بارہ گپ بجنیں، داتگیں دادانی پدا نامرد جننت۔ اے ہم بتلے کہ ہما مردم کہ دادے چیزے دیاں، پدا آئی بابت ءَ جست نہ کناں، بلے ہما مردم کہ داد دیاں کہ آ نامرداں کہ آ پدا دادانی بابت ءَ جست پرس کناں۔ ہمے وڑا اگاں تو بچارے بلائیں گپے، نان دیگ سک انت، بلے سلاہ جنگ حق انت۔ بلوچی ءَ گوشن کہ باز مردم سلاہ ہم نہ جناں، کسے ءَ نانے ورگا ایں، دعوتے دیگا ایں، یک ورگے، مطلب چی نان دیگ سک انت، بلے سلاہ جنگ حق انت۔ تو یہ حوالہ بچارے بلوچی ءَ ہمیں باز بتلاں ہر موضوع سرحال سرا بتل استان، چونکہ کار پہ کور اشرکا ہم کپیت۔ کور اشرک انچیں یک چینے کہ کور توکا ہمودا ردیت مزن بی کہ آ وترودیں کہ آئی ءَ ہچ پائدہ نے، بلے برے برے ہمیش پہ دوائی واسطہ ہم ضرورت کپی۔ ایشی مقصد ہمیش کہ انسان مدام ہر کسا گوں وتی تعلقاتاں شر بکن، دراہیں مردمانی گوما انسان واسطہ کپی، تعلق آئی کار کپی۔ ہمے واسطہ شن کار پہ کور اشرکا کپی۔ یک فونے چارے، فون کے مارا فون۔ السلام علیکم پی ٹی بولان۔ وعلیکم السلام واجہ، واجہ زاہد دشتی صاحب، تو وش، طبیعت وش، خیریت؟ کریم شاہوانی سلام سر بات۔ جی کریم شاہوانی، تئی لک منت، تئی باز باز مہربانی کہ تو مئے مراگشاں مہر کنے و مدام مئے مراگشاں بہر زورے۔ مروچی بتل بابت واجہ چی گوشے؟ جی۔ جی واجہ، تئی وڑے کہ زانتکار کہ کاینت دیوان بیادار کنن تو مئے وڑے کہ یک نابزانتے لازم شما رندگیری کم یا۔ جی واجہ۔ منتوارن سر کہ شما بتلانی باریا مرچی شریں ٹاپک ایر کتا۔ جی واجہ۔ بتلانی پژدرا تو گریا ترا ہزاراں یوریں قصہ و یوریں یعنی بتل تئی ہما زانتے توکا کیتے۔ ہاں۔ گوستا ماضی مئے پیریں بوتگاں، آ دیوان دوری کرتا، دیوانا نشتگاں۔ جی واجہ۔ چکے گپے سرا ہاں ہما گپارا چست کرتا، بتل شکل بیان کرتا۔ ہما رنگ و ہما دروشم داتا۔ جی واجہ۔ تو مرچی باندا ہستیں، بلے کم، بلے پدا بھی ہستاں۔ بلے گوستا اے چیزا سک رودوم زرتگے۔ او جی واجہ۔ بتلانی کمکی ننگا۔ چی کیسگا دانکی نداری، چادرا صابون مالی۔ واہ، اے باز خوبصورت ہے، واہ۔ کیسگا دانکی نداری، چادرا صابون مالی۔ بلے روپی کیتوانی بڑا بلائیں گپ جان۔ بلائیں گپ جان۔ ہاں۔ ہاں۔ دو پادے ماسا شرکا، ہاں۔ چار پادے پتا۔ پتا شرکا، ہاں۔ دو پاد یعنی کہ مردی آدم را گوشی، ہاں، چار پاد یعنی کہ آباد بچرا پس و حیوان را گوشی۔ دو پاد ماسا شرکا، بزاں چار پاد حیوان ہستی، آئی ماسا شرکا۔ ہاں۔ یعنی پتا، پتا، چار پاد پتا شرکا۔ ہاں۔ پدا گوشی وت گلا پیماز بوا کا۔ آ کہ وت گلا بزاں پیماز بوا کا۔ ہاں، زبردست۔ آرا بزاں ہچ سنچ لائکی نہیں کہ وتی گلا ہو، توصیف و تعریف وت وتی زبان۔ ہاں۔ یعنی کہ کاش کہ آئی تعارف دگری پکاں۔ ہاں۔ و پدا دیما ترا گوشی قسمت نہ کن یاری چکے گلگ داری۔ ہاں۔ ہاں، گوشی قسمت نہ کن یاری چکے گلگ داری۔ گوشی منی قسمت نصیب کہ نی من چکے گلگ داری۔ گلگ دار، ہاں، یہ جوانی۔ قسمت کہ چی نیست گلگ من چکے کسے داشت کت نہ کنی۔ ہاں۔ گوشی چوک پسے پسگا گندی، ماس دیری پا جنوزامے۔ واہ۔ چوک پسے یعنی کہ ایکٹیویٹی آ و ہما کتا کاری آ مگندی، ابزا ماس دیری پا جنوزامے۔ بنا تر سوتا ہچ نہیں۔ ہاں۔ تو بزانے کہ آبا گیس آبا ہما حالات و کریم شاہوانی، تئی گپا دپا شاد کناں، ہمے حوالہ دگہ بتلے استیں کہ پت پتی بوتیں، مات میشا نہ بوت۔ مطلب مات، ہاں، اے ہوں ہمے بتلے بالکل، بالکل سر، حقیقت پت پتی بوتیں، مات میشا نہ بوت۔ او ہمے بتلاں گوشاں کاں جا۔ جی۔ جی ہاں، پدا واجہ گوشی مجاں، مجاں چاہ کہ براسا کہ وت کپے چاہ۔ ہاں۔ ما شما گوشے چاہ، ما گوشے چاہ، مجبور شما علاقے وقت گوشے چات۔ چات۔ گوشی مجاں چاہ کہ براسا کہ وت کپے چاتا۔ ہاں۔ یعنی کہ مصیبت تو دگرے واسطہ دگرے واسطہ دور دیے تو وت نقصان وت کپے تو پدا۔ ہاں۔ یعنی دگرے واسطہ تو مصیبت در دیے تو وت مصیبت تا کپے۔ یعنی ہر چوکتا یعنی کہ پازیٹیو مائنڈ سیٹ بدار، یعنی کہ نیگیٹو مدار، گڑا تو پدا تباہی نہیں آ رہی ہے۔ جی۔ اسی کارا پکا، پکا رندا مجا چکا۔ چکا، رندا مجا۔ ہاں، اسی کارا کہ تو وقت کہ پکا کنے، رندا ترے سوچ بچار کرنے نلو کہ بھائی کار پکا گو رہی۔ جی، جی۔ تو کارا کہ پکا نہ کنے، گڑا پدا رندا تو ضرور ہوئے۔ وشے بھائی کار چوبی، کار کہ پکا بی تی دل ہچ نہ جا۔ ہاں۔ تو ہما سفرا رہادگ بے، دیما وشی کنزان کنے اور روے۔ و سر ہمیرا بتلانی بزرے پوچھدے بلے لیکن ٹیم سا کم کے ما پٹوان پورتے منی کرا بتلانی بلائیں لڑے سر ہستے۔ مانا آرٹ شریں جوان شکل داتا۔ ما شما دیما آرتم بلے گپیشی کہ واد مو دیگانے پٹو چارگ بوتی، پٹوان کنگ بوتی۔ منتوارن سر، ہاں۔ شما دیوان سمبھائینتا۔ ہاں۔ و ہر چوکتا بلوچی دیما کارے، بلوچی گوشے، بلوچی بتلا بی، بلوچی ہما مختلف تہران شما دیما کارے، ہاں۔ میوڑے بھی نابزان تران شما سرپدی دے، یقیناً شما گامگیج لک ستا کر دی سر۔ نا، واجہ کریم شرم، تئی لک منت کہ تو ہم مہر کنے۔ ما ہمیں گپ آئیتیں کہ ہر کسی وتی یک حیثیت، وتی جہت، تو ہم مزنیں جہدے کنگا ہے و بتلانی حوالہ بی بی زبان ایدگہ پہنات باں۔ لازم درستانی بہر، درستانی اہمیت ہستیں۔ تو مہر پہ بہا گپت نہ بیت، انچو گوشاں کہ دوستی، دوستی زور سرا نہ بی۔ دل کوتلی چی نے، مہر پہ بہا گپت نہ بی۔ اے شے مرید شاعری اے، بلے ہمیں وڑا اے شاعری بچ ما ساری کو کہ کلاسیکل میں شعرانی بند مصرع ہم بتلی رنگا دیما آتکاں۔ دل کوتلی چی نے، مہر پہ بہا گپت نہ بی۔ دلا گو دلا راہ انت کہ ساریا ما گوشتگ کہ دوستی، دوری دوستی، یک مردمے دور بی، اے دوستی تر بی۔ مطلب نزدیکی وتی سیاد وارثے بی، دوست بی، درآمدے دور آ چہ بی، وتی رشتہ دار عزیز، دوری دوستی بلوچی بتلی داتا۔ پہ نشارانی نیاداں گم تالان نہ باں۔ اے حوالہ گوشن کہ نشار آ کردار نہ کنن، چو کہ چک کنن تے آ کہ دلی دوستاں پہ جپاہاں رنج نہ باں۔ آ کہ مردم دلی دوستاں آ وڑ تکلیف واسطہ ہر وقت بہانہ نہ کنن، ہر وقت تیار باں۔ آ کہ دلی دوستاں پہ جپاہاں رنج نہ باں، پہ مطلب تکلیف پریشان نہ باں۔ اے بازیں بتلاں کہ آہانی وتی واسطہ اے مہر و دوستی بابت بتلاں کہ آ وتی مانا وتی ہم۔ امروز جنت جوانیں جن انت۔ اے ہم بتلے کہ جنانی مزنیں رولے یا کہ زالانی کہ امروز جن جنت انت۔ و جنین مات ء سواسیں اوہی ہم بتلے دیما آتکا و بازینے دیما اشتا۔ و ہمیں وڑا جن و جنت و جن و جنجال، اے ہم بلوچی خوبصورتیں بتلے کہ جن جنجال ہم ہستیں و جن جنت ہم ہستیں، مطلب جن زال شر بی و جنت اگاں ناوش بی یا خراب بی تو آ جنجال بی۔ تو بازیں، یک فون من چاریں کہ من، السلام علیکم، پی ٹی وی بولان۔ سلام، سائیں، کیا حال ہے؟ طبیعت جوڑے واجہ، خیر وشے؟ سائیں، خوش طبیعت بھی ہے سائیں۔ شکر الحمدللہ واجہ۔ ہلو۔ تو وتی ناما بوچ کجا انت گپے واجہ؟ سائیں، کیا ہے سائیں، کچھ؟ جی واجہ۔ سائیں، محمد مکسی حال رکھنا، جھل مکسی۔ جی، محمد مکسی، چے گوشے مروچی مکسی بابت، بتل بابت شمے کرا متل ہستیں، بتل ضرب المثل اشنی بابت چیزی زانے؟ سائیں، بالکل صحیح دفعہ بلوچی کی زاناں کدے من بولی ادے سمجھاؤں ہم نے۔ ہمیں متل، بتلاں بلوچی ضرب المثل گوشاں، انگلش پروورب گوشاں، براہوئی پشتو متل گوشاں، تو شی بابت چیزی زانے سرپدے؟ جی ہاں، بالکل سائیں، دنیا چار ہزار سے خوش تبی سائیڈ سائیں۔ دیکھیں اللہ فضل واجہ۔ صفا تبی سائیڈ، ٹیم سے صفا خوش مت کی سائیں۔ ہاں واجہ، تلک مہربانی۔ سائیں، ما